إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم.
لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي بسم الله الرحمن الرحيم اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه حق قدره ومقداره وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك തഖബ്ബൽ അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ദുആഉൽ കർബിനെയും സലവാത്തിനെയും നീ പൂർണ്ണമായും നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ്
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضي وترضى بها عنا يا أرحم الراحمين. അർഹമർറാഹിമീനായ ലോകരക്ഷിതാവായ രാജാതിരാജനായ മലിക്കുൽ മുലൂക്കായ കരുണക്കടലായ അല്ലാഹ്, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ തമ്പുരാനെ. ഞങ്ങളുടെയും ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടവരുടെയും പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ മുഴുവൻ പാപങ്ങളും പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് വിട്ടുപിരിഞ്ഞ ഖബറാളികൾക്ക് നീ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെയും സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാഹ്. നരകം അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ നിഷിദ്ധമാക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകളെല്ലാം നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്കെല്ലാം പൂർണ്ണമായ ശമനം നൽകണേ അല്ലാഹ്. പൂർണ്ണമായ ശമനം നൽകണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, മാരകമായ രോഗങ്ങൾ തന്നുകൊണ്ട് പരീക്ഷിക്കല്ല റബ്ബേ. ഞങ്ങൾ സാധുക്കളാണ്, പാപികളാണ്, ദോഷികളാണ് അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ എല്ലാ പാവങ്ങളും പുറത്തു ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ തമ്പുരാനെ. ഞങ്ങളെ പരീക്ഷണങ്ങൾക്ക് വിധേയപ്പെടുത്തല്ല തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഓരോരുത്തരുടെയും ആവശ്യങ്ങൾ അറിയുന്ന നാഥ, നീ പൂർണ്ണമായും സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, അവരുടെ പ്രയാസങ്ങൾ അറിയുന്ന നാഥ, നീ ദൂരീകരിക്കണേ അല്ലാഹ്. സാമ്പത്തിക, മാനസിക, ശാരീരിക പ്രയാസങ്ങൾ മുഴുവനും ദൂരീകരിക്കണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, ജീവിക്കുന്ന കാലമത്രയും ഇസ്സത്തോടെ ജീവിച്ച് ഇസ്സത്തോടെ മരിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. ഈമാനോടെ ജീവിച്ച് ഈമാനോടെ മരിപ്പിക്കണേ അല്ലാഹ്. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ എല്ലാ വിധേനയുള്ള പ്രശ്നങ്ങൾ, വിഷമങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണേ അല്ലാഹ്. ആവശ്യങ്ങളെല്ലാം നീ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാഹ്. കണ്ണേർ, സിഹർ, ദുൽമ, ഐന്, മക്ർ, അല്ലാഹു എല്ലാ ശർറിൽ നിന്നും ഞങ്ങൾക്ക് രക്ഷ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പ്രവാസികളായ നിരവധി ആളുകൾ ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്. പലർക്കും റഹ്മാനെ പല വിധേനയുള്ള വിഷമങ്ങളുള്ളവരാണ്. ഒരുപാട് ആളുകൾ റഹ്മാനെ ഞങ്ങൾക്ക് സന്തോഷങ്ങൾ അറിയിച്ചിട്ടുണ്ട്. ദുആഉൽ ഖർബ് ചൊല്ലിയിട്ട് ഉസ്താദേ, എല്ലാം ഒരുപാട് മാറ്റങ്ങളുണ്ട്, ഒരുപാട് സന്തോഷങ്ങളുണ്ടെന്ന് അറിയിക്കുന്ന ധാരാളം ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ, നിലനിർത്തി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ദുആഉൽ ഖർബിനെ മുടങ്ങാതെ നിരന്തരം ചെല്ലാനുള്ള എല്ലാ വിധേനയുള്ള വഴികളും തുറന്നിട്ട് തരണേ അല്ലാഹ്. അതിനുള്ള സമയം കണ്ടെത്താനുള്ള മാനസികമായ റഹ്മാനെ, മാനസികമായ എല്ലാ വിധേനയുള്ള സന്തോഷങ്ങളും നൽകണേ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, പ്രവാസികളുടെ ജോലികളിൽ ബറക്കത്ത് നൽകുക, അഭിവൃദ്ധി നൽകുക, ഐശ്വര്യങ്ങൾ നൽകുക, സ്ഥിരത നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ നാടിന്റെ നട്ടെല്ലുകളായ പ്രവാസികൾ, അവരെ നീ എവിടെയും നിരാശപ്പെടുത്തല്ല റബ്ബേ. ഞങ്ങളെയൊക്കെ നീ നന്നാക്കണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണേ അല്ലാഹ്. കടങ്ങളുള്ളവർക്ക് കടങ്ങൾ, കടബാധ്യതകളിൽ നിന്ന് മോചനം നൽകണേ അല്ലാഹ്. കടക്കാരായി മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ.
പടച്ച തമ്പുരാനെ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ ആവശ്യങ്ങളും പൂർത്തീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على